اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل تان ڏسي رهيا هو نيو مهراڻ نيوز شروع ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪئي پيا چور مان رپورٽ ايس آر سوڍو جي وزير اعليٰ سنڌ جي خاص معاون راجوير سنگهه سوڍا کي ڊي سي آفيس عمرڪوٽ ۾ ضلعي عمرڪوٽ جي مختلف کاتن جي انجنيئرن پاران سنڌ حڪومت پاران مڪمل ڪيل توڙي هلندڙ ترقياتي رٿائن بابت بريفنگ ڏني وئي. ملاقات ۾ Shaukat Ali Rajpar, XEN machinery ۽ maintenance, Vishal XEN education works, Haider Shah XEN P H D پاران ضلعي ۾ جاري توڙي مڪمل ڪيل اسڪيمن بابت رپورٽ پيش ڪئي. ان موقعي تي سوڍا آفيسرن کي هدايت ڪئي ته جن اسڪيمن جي بجيٽ ملي چڪي آهي اهي اسڪيمون جلد کان جلد مڪمل ڪيون وڃن. سوڍا چيو ته هو ڪجهه ڏينهن اندر ضلعي ۾ سنڌ حڪومت پاران شروع ڪرايل ترقياتي اسڪيمن جو جائزو وٺڻ لاء علائقي جو دورو ڪندو جنهن جي تفصيلي رپورٽ وزيراعليٰ سنڌ کي پيش ڪئي ويندي. ملاقات ۾ deputy commissioner Umerkot Naveed Ahmed Larak, S S P Uzair Memon پڻ موجود هو.